وشات کناں مڑاداریں چاروکاں بریکا چہ رند، چونکہ بریکا ساری مئے گوما سینئر احوالکار بلال ڈار لائن سرا ہمراہداری کنگا، شما گپ گوش داشتاں کہ بلوچستان ءَ اگاں مرکزی کہ است نا، راجی راہشون یا مزنیں مزنیں قوم پرست گلانی سروک اگاں یک پیج سرا بیایاں گوں مروچی بلوچستان ءِ جاور چو اے رنگا کہ است نا جیڑہ و جنجالانی آماچ نہ بوتگ، مہلوک چو بزگ نہ بوتگ اتاں، ہرچ معاملہ ءِ سرا کہ است نا آیانا ریپینگ بوگا ایں اور مروچی کہ است نا بلوچستان ءَ ہمینچو کہ است نا بجٹ رسی و بلوچستان وت ہدا داتگیں کہ است نا گواجناں سرچکاریں، سرڈگاریں ملک اگر ہمے ایمانداری ءَ گوں ہمشانی سرا اے کار بکتیں گڑا مروچی بلوچستان چہ ایدگہ صوبہاں وشحال تریں و زبرتریں کہ است نا صوبہ جوڑ بوتگا۔ مسئلہ بلوچستان ءَ ایجوکیٹ کنگے گے تو ما ایشی سرا گپ جنگا ایں، مئے گوں ہمراہداری کنگا ایں سینئر احوالکار ریحان دشتی صاحب۔ السلام علیکم، ریحان دشتی صاحب۔ جی، باز منتوار، ریحان صاحب، مروچی ما گپ جنگا ایں، مرکزی بلوچ کہ راہشوناں، بنجاہی بلوچ راہشوناں، قوم پرست راہشون رہنمایاں، آ پرچا بلوچستان ءِ معاملہانی سرا، بلوچستان ءِ مسئلہانی سرا یک پیجے سرا نہ، یک دومی ءِ کہ است نا موقف ءِ تائید پرچا نہ کناں، گو کہ دروگ گپا یکیں کناں، بلے یک دومی ءَ نہ مناں۔ تو بالکل، رحمان بھائی، تو راست گوشگ ءَ، گپ ءِ جند ہمیشی کہ تو باز مرچی اہم سرحال آورتا ایر کتگ۔ اے سرحال سرا الما مارا گپ کنگی ایں، اشی بابتا جیڑگی ایں و چارگی ایں۔ پرچا کہ مئے راجی رہشون بہ بنت کہ سجہیں استاں ہر یکے ءَ وتی یک راہے گپتا و یا نیمگے ءَ روگا ایں۔ مئے سجہیں راجی کہ رہشون استاں آہانا یکجا بوگیں پہ بلوچ راج ءِ و بلوچستان ءِ بارہ جیڑگی ایں تو آئی ءِ دیمروئی ءِ واستہ کار کنگی ایں۔ پرچا کہ مرچی باندا بچارے کہ ہر یکے ءَ بلوچستان توکا بازیں پارٹی ہستاں کہ آ راجی مردماں و راج ءِ گپا جناں کہ راجی رہشون انت، گڑا آہاں ہر یکے ءَ وتی یک پارٹی یے بنائیتا کسانیں و وتی حسابا کار کنگا و سجہیں یکے دومی ءِ ہلاف آں۔ بلے مستریں گپ اش کہ سیاست مردماں را کنگی ایں۔ سیاست ہر کس بکن، بلے سیاست ءَ چہ مستر اش انت کہ پہ بلوچ راج ءِ، پہ بلوچستان ءِ واستہ جیڑگی المی انت۔ ما ہر وہدا چاریں کہ سجہیں ہر یکے وتی نیمگے ءَ یا وتی راہے ءَ گرگا انت و روگا انت۔ بلے درستاں چہ مستر سجینانی مقصد اش انت، سجینانی گپ ہمیش انت کہ ہر جاگہ بہ بی، ہرچ فورمے بہ بی کہ اودا ننداں ہمے گپا جناں کہ ما بلوچ راج ءِ، بلوچستان ءِ دیمروئی ءِ واستہ کار کنگا ایں۔ اگاں شما کہ راجی کہ مردم بہ باں، سجہیں کہ راج دوستیں مردم بہ باں، آہانی سجہیں پارٹی بہ باں، اگاں اے گپ جیڑگی مارا یک بلوچستان ءِ توکا یک انچیں سجہیں پارٹیاں یکجا کنگی انت، پرچا کہ سجہیں پارٹیانی مردم سروک بچاراں اے گپا بجیڑہ کہ ما یکیں گپا جنگا ایں، گڑا ما جدا جدا چے واسطہ ایں؟ پرچا کہ اگاں ما جدا بیں گڑا دومی مردم فائدہ چست کن و بلوچستان ءِ توکا کیت و آ بلوچستان ءِ توکا بازیں وتی مقصد ءِ واسطہ کاراں کن کہ آ بلوچ راجا و بلوچستان ءَ را باز تاوان دیگا انت۔ مارا اے گپ ہر وہدا جیڑگی و چارگی کہ مارا کجا چہ چہ وڑا نقصان بوگی انت۔ پرچا کہ مئے راجی مردم کہ ہستاں اے گپاں نہ جیڑگا آں۔ ہمے واسطہ ما زانیں کہ راجی مردمے کہ بہ بیت، درستاں چہ پیسر ریحان دشتی صاحب، راج ءِ بارہ، وتی قوم ءِ، وتی ڈیھ ءِ، وتی ملک ءِ بارہ جیڑیت۔ اچھا، ریحان دشتی صاحب، انچو تو گوشگ ءَ کہ راج ءِ بارہ نہ جیڑگا آں۔ تو چے، مطلب، کجا ایشاں انا پرستی تو نہیں کہ ما اگر آ پارٹی کرا برواں، ما کم شر باں، آئی گورا برواں کہ بیائے ما اتحاد کنیں۔ مطلب، انچو تو نہیں کہ ہر یکے لوٹی کہ دیمے پارٹی بے منی کرا گوں منا ہوار بہ بی تو اتحاد ءِ گپا بجاں۔ تو انا پرستی وجہ چے کہ اے یک دومی کرا نہ روگا، پمشکا کہ سرا مروچی بلوچستان جیڑانی آماچ کجا چش تو نہیں؟ تو راست گوشئے، پرچا کہ مارا بایدگیں وتی انا یک نیمگے ایر کنگی ایں و سیاست کہ مردم کاں، سیاست ءِ توکا مردمارا ہر جاگہ، ہر وڑیں ماحول ءِ توکا ایڈجسٹ بوگی ایں۔ مارا پشتا ہم کنزگی ایں، مارا دیما ہم آہگی ایں۔ پرچا کہ سیاستدان بہ بی، گڑا سیاستدان ماحول ءَ چاریت و وتی راج ءِ، وتی قوم ءِ، وتی ملک ءِ، ڈیھ ءِ واسطہ سوچیت و جیڑی و ہمائی واسطہ کہ شتر بی ہما کارا کنت۔ پرچا کہ ما اگاں وتی سیاستداناں بچاریں، گڑا ہمے مسئلہ مئے سیاستدانانی توکا، بلوچ سیاستدانانی توکا ہستیں۔ اگاں ما ایشی ءَ بجیڑیں، بچاریں کہ مئے بلوچ راج ءِ جینز ءِ توکا مانیں، گڑا اے ہم گپ غلط نہ بی کہ ہر جاگہ ہمے گپ جنگ بیت۔ بلے اگاں یکے کہ سیاست ءَ کہ سیاست ءِ اولی و آخری فلسفہ ہمیش انت کہ مردم ہرچ وڑے مردم ءِ گوما بنندیت و آئی ءِ گوما گپ بکن و مذاکرات بکن و دیوان بکن، پرچہ کہ وتی مسئلہانی حل کنگ ءِ واسطہ۔ اگاں ہمے وڑ ما چاریں بلوچ کہ راج ہستیں، بلوچ راجی رہشون ہستاں، گڑا اے ہر وہد ءَ ہما پارٹیانی کہ سربراہ ہستاں، دومی مردم ءِ کرا نہ رواں، تو ہر وہد ءَ ہمے گپ ءَ جناں کہ ما مردم ءِ کرا نہ رویں، پرچہ کہ مئے خلاف ءَ ایں۔ بچار اے گپ ءَ اگاں ما بچاریں، ہر جاگہ ما گندگا ایں و پاکستان ءِ توکا مستریں مفاہمتی سیاستدان آصف علی زرداری صاحب ءَ را گوشگ بیت، بلے آصف علی زرداری ہر جاگہ روت، آ سیاست کا مارا چیزے نہ چیزے بلوچ قوم ءَ بلوچ راج ءَ سکگی ایں کہ سیاست ہستیں کہ کسی ذاتی دشمنی کسی گوما نے سیاست توکا۔ سیاست توکا ترا سیاسی اختلافات باں۔ سیاسی اختلافاتاں زورگ و نندگ منی ہیالاں اے ہم شر نہ، سیاسی اختلافات دارگی ایں، بلے جاگہے ءَ تئی قوم ءَ تئی راج ءَ اگاں فائدہ بوگ ءَ گڑا مارا الما آ جاگہ ءَ یک جاگہ بوگی ایں و کار کنگی ایں۔ بالکل، یان دشتی صاحب، کہ ہمے وڑ کہ بلوچ رہشون ہستاں گوشنت کہ ما اگاں بی این پی مینگل والا بہ باں، گوشی ما نیشنل پارٹی والانی گوما گپ نہ جنیں، اگاں بی این پی عوامی والا بہ باں، آ گوشاں ما نیشنل پارٹی والانی گوما گپ نہ جنیں کہ مئے انا ءِ مسئلہ ایں۔ بلے اے انا مارا چہ سیاست ءَ چہ دور کنگی۔ ریان دشتی صاحب، بازیں گپے جنگ بی کہ بلوچستان ءَ انچو کہ سنا سالانہ اربانی کلدار بجٹ رسی، بجٹ گار باں، او پلانا پارٹی ءَ نہ کتا، پلانا پارٹی ءَ نہ کتا۔ شما سرپد نہ بئے کہ نزوری اور بنیادی نقطہ ہمیش انت کہ نیشنلسٹ پارٹیانی تہا کہ سنا تپاکی نیست، مروچی کہ سنا اے زر ورو چورے شکار بئیگ، ہر کس کئے تو بلوچستان مطلب پلے بس بیا بور او برو ہمے وڑا ایں، بلکہ عوام مہلوک ءِ کسے مطلب بارے ءَ ہچ پکر نہ کنگا ایں۔ اگاں اے مطلب یکجاہ بہ باں گڑا شما سرپد نہ بئے کہ اے درو جیڑہ ہلاس باں۔ بالکل تو راست گوشگا ئے، بلوچستان ءِ کہ حقیقتیں سیاستدان کہ ہستاں پہ بلوچ راج ءِ یا بلوچ قوم ءِ یا بلوچستان ءِ بابت ءَ سوچاں و آ جیڑن۔ آ گوشاں ما چیزے شریں کار بکنیں، بلے آ ہر وہد ءَ پشت ءَ کپتگاں و دیما نیاں، پرچا کہ ہما وہد ءَ مردم دیما کیت کہ مردمانی گوما نندی و دومی پارٹیانی گوما نندی اتحاد کاں۔ مستریں مسئلہ مئے ہما پدا گپ کیت کہ انا ایں۔ انا ہم مارا دور کنگی ایں، بلے ما اگاں یک جاگہے ءَ بنندیں، یکیں پیج ءِ سرا بہ بیں و وتی راجی مسئلہ ایر بکنیں، منی ہیالا مئے راج ءَ را گیشتر فائدہ بی۔ ہمے وڑا کہ تو گوشت کہ کروڑانی حساب ءَ فنڈز کاہاں، ترقیاتی فنڈ ہستاں، ہر نیمگا دیمروئی فنڈ ہرچ ایم پی اے و ہرچ ایم این اے ءَ رسنت۔ بلے ما نہ گندیت کہ بلوچستان ءِ توکا یا ایم پی اے یا ایم این اے یا کارے بکن، پرچا کہ آ فنڈاں سجیناں ورگا انت۔ ہما مردماناں اسمبلی ءِ توکا روگ ءِ موقع رسیت کہ آ مئے راج ءِ بابت ءَ نہ جیڑاں، آ وتی کیسگانی بابت ءَ سوچگا انت کہ مئے کیسگ گیش ءَ چہ گیش پرتر بہ باں و ما وتی کہ ہما مال و دولت ہستیں، آئی ءَ را گیش ءَ چہ گیش بکنیں۔ ہمے مستریں مسئلہ مئے جیڑہ ہمیش انت کہ ما راجی کہ مئے رہشون ہستاں، آ وت ماں وتا کہ مختلفیں پارٹی ہستاں، گل ہستاں، آہانی بابت ءَ ما نہ جیڑگا ایں و یک جاگہ بوگا نہ ایں۔ اگاں یک جاگہ نہ بیں گڑا دومی ہما مردم کہ ہستیں، آ کہ پہ بلوچ راج ءِ واسطہ نہ جیڑیت و نہ سوچی، گڑا آئی ءَ را مہ رسیت و آ کیت اسمبلی ءِ توکا نندی و وزیر و ایم پی اے، ایم این اے و سینیٹر بنت، گڑا آ پہ وتی کیسگ ءِ واسطہ جیڑاں و وتی کاروبار ءَ دیما برگ ءِ واسطہ جیڑاں و ہمے کوشش ءَ کناں کہ مئے کاروبار گیش ءَ چہ گیش دیما برو، مئے کاروبار دیمروئی بکن، پرچا کہ آہاں پہ بلوچ راج ءِ واسطہ ہچ وڑیں درد پر نیست۔ آ پہ بلوچ راج ءَ نہ جیڑنت۔ مارا المی ءَ تو راست گوشگ ءَ جیڑگی انت کہ مئے سجہیں کہ رہشون ہستاں، آ کہ نیشنلسٹ پارٹی ہستاں، آ سجہیں یک جاگہ بوگی انت، پہ راج ءِ واسطہ جیڑگی انت۔ ہما ہند و دمگاں کہ اتحاد بکناں، یکے دومی گوما بننداں کہ یکے کمزوریں گڑا دومی ءَ را سپورٹ بکن۔ پرچا کہ ووٹانی اگاں اے گچین کاریاں اگاں ننداں، گچین کاریاں سجہیں پارٹی کہ اوشتاں گڑا نیشنلسٹ پارٹی کہ ہستاں، ہر یکے وتی نیمگا چہ کمو کمو ووٹ کشی و سجینانی ووٹ ہراباں و ہما مردم فائدہ چست کن کہ آ بلوچ راج ءِ واسطہ ہچبر نہ جیڑتگ و ریان دشتی صاحب، وتی کیسگ و وتی مال و دولتاں گیش ریان دشتی صاحب، اگاں ما یک ون پوائنٹ ایجنڈا یہ گپا بجناں کہ گو کہ درستیں کہ استنا نیشنلسٹ پارٹیانی راہشونانی کہ استنا حیال و لیکہ چہ یک دگرا جتا بہ باں، بلے اگر یک ون پوائنٹ ایجنڈے کہ استنا ایجوکیٹ بلوچستان، اگر آئی ءِ سرا درو کہ استنا ہوار بہ بنت تو صرف اور صرف ایجوکیٹ بلوچستان، مطلب بلوچستان ءَ فری ایجوکیشن بکناں، ٹوٹل ڈپارٹمنٹ ءِ توکا، گڑا شما سرپد نہ بئے کہ آؤکیں چندیں سالانی تہا بلوچستان ءِ مہلوک کہ استنا ایجوکیٹ بیت و آ درستیں کہ استنا وت بلوچستان ءِ ترقی ءِ کردار ادا کت کناں۔ بالکل تو اے گپا راست گوشگ ءَ ئے، یا راج ءِ واسطہ زانت، بزاں کہ ایجوکیشن یک بلاہیں کردے ادا کنت۔ ایجوکیشن ہما چیزیں کہ تو لوگے یک بنشتہ ایر کنے، گڑا ایجوکیشن پہ راج ءِ واسطہ یک بنشتے کہ راج ءَ را دیما یا بلاہیں بلڈنگے تو بنائینے اور سر تو بنشت ایر کنگی۔ مئے کرا ایجوکیشن ءِ جند نیست۔ ایجوکیشن ءِ سسٹمانی توکا کرپشن بوگا ایں۔ ہر ادارہ ہم بگندے کرپشن بوگا ایں۔ بلوچستان ءِ آبادی اتکا 2 کروڑ 23 لکھ ایں۔ اگر 2 کروڑ 23 لکھ ءِ توکا اشانا اربانی حسابا فنڈ رسگا ایں، اگر اے فنڈ خرچ بباں، بلوچستان ءِ نقشہ چینج بی۔ انچو کہ ڈن ءِ مردم کاہاں، ڈن ءِ مثال ہر وہدا دیاں، ہر وہدا اے ایگزامپل دیاں کہ ڈن ءِ ملکانا اے وڑا قانون، اے وڑا رول، اے وڑا وانگ و زانگ ءِ واسطہ مردم کار کناں۔ اگاں ہمے زرا مہ ورنت، وتی کیسگا مکناں و وتی لاپاں پر مکناں، گڑا بلوچستان ءِ نقشہ چینج بی۔ ہمے وڑا مارا سجینانا جیڑگی انت کہ بلوچستان توکا یک سجیں کہ مئے نیشنلسٹ پارٹی استاں، آہانا یکجا بوگی انت، پہ بلوچ قوم ءِ، پہ بلوچ راج ءِ واسطہ سوچگی انت، بلوچ راج ءِ باندات ءِ واسطہ سوچگی انت، پرچا کہ وانگ و زانگ ءِ کہ جاگہ استاں، آ مارا گیشا چہ گیش کنگی انت۔ انچو ما چارتا کہ ساری بہ بی پورے مکران ڈویژن بہ بی، پورے مکران ڈویژن ءَ یک یونیورسٹی نہ بوتا کہ انو یک یونیورسٹی تربت یونیورسٹی بنائینتگے۔ ایشی ءَ چہ پیسر ایچو سالا ما چہ وانگا چہ زبہر بوتگیں، مئے کرا ہچ وڑیں ادارہ نہ بوتا کہ ما اودا بوانیں، بلے یک یونیورسٹی بنائینتے۔ بلکہ مکران ڈویژن ءِ توکا اشاں پنچ یونیورسٹی بہ بنائینتے کہ ہر ہند و دمگا، ہر ڈسٹرکٹا، ہر بازارا یونیورسٹی و کالج و اسکول بوتیں کہ مئے کہ راج ءِ باندات استاں، آہاں ادا تعلیم حاصل بکتیں و باندا وتی راج ءِ بابتا بجیڑتیں و بسوچتیں۔ پرچا کہ مئے کرا مئے راجی رہشون کہ استاں، آ وت ماں وتا سجہیں وہدا مڑتگاں و یکی دومی ءِ شکل ءِ چارگا، مطلب ایشی کہ نہ گوشاں کہ یکی دومی ءِ ما شکلا نہ چاریں۔ نوں اے وڑ سیاست ءِ توکا اے بلاہیں یک نیگیٹو پوائنٹے کہ مئے سیاست گڑا مروچی بلوچستان ءِ جو اے جاور، ریحان دشتی صاحب، مروچی جو بلوچستان، شما بالکل گپاں راست گوشگ ءَ، مروچی جو بلوچستان ءِ اے جاور ایں، گڑا لامولا ایشی ذمہ واری ہمے ناتفاقی ایں؟ بالکل، مستریں بلوچستان ءِ توک ءَ مئے وتی کہ ہما زانتکار و سرپدی ایں کہ مئے سیاستدان استاں، راجی رہشون استاں، آہانی وت ماں وتا ناتفاقی انت۔ اگاں وت ماں وتا ما تفاق بہ بیں، کس مارا پروشت نہ کن و کس مارا سرینت نہ کن۔ پرچا کہ من ساری ءَ گوشت کہ ہما سیاستدان فائدہ چست کناں کہ آ تہنا وتی بزنس ءِ واسطہ یا وتی لاپ ءِ پر کنگ ءِ واسطہ جیڑنت، گڑا ما وت ماں وتا کہ نیشنلسٹ اڈیں، گڑا آ فائدہ چست کناں و آ اسمبلی ءِ توکا کاہاں۔ مارا ہر وہد ءَ اے گپ شری ءِ سرا جیڑگی ایں، سوچگی ایں و چارگی ایں کہ مارا بلوچستان ءِ توک ءَ ہما حقیقتیں کہ لیڈرشپ استیں، آئی ءَ را اسمبلی ءِ توکا آہگی انت۔ پرچا کہ ایشی واسطہ ما ہما وہدا کائیں کہ ما وت ماں وتا بنندیں و مذاکرات بکنیں یک پیجے سرا، یعنی شمئے گوشگ ءِ مقصد ایش انت کہ مرکزی بلوچ راہشونانا یک پیجے سرا بوگ المی، گڑا بلوچستان ءِ جیڑھانی سرا کار بیت کن۔ راست گوشگ ءَ نواب اکبر خان بھٹی ءَ ہم ہمے گپ جتگ ءَ کہ بلوچستان ءِ توکا یک سیاسی پارٹی یے بہ بی و ہما کہ بلوچستان ءِ حقیقی مردم و سیاستداناں پہ بلوچ قوم ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچستان ءَ جیڑاں، گڑا آہاں آہگی انت۔ من ہمے وڑ گوشاں کہ بلوچستان ءِ سجہیں کہ نیشنلسٹ پارٹی استاں، آہاں یکجا بوگی، یکیں پیج سرا بوگی انت و ہر ہند و دمگاں وتی ہرچی کہ اختلافات استاں، آہاں یک سیڈی ءَ ایر کنگی و بلوچ راج ءِ و بلوچ قوم ءِ واسطہ و بلوچستان ءِ واسطہ جیڑگی انت کہ بلوچستان ءَ چون دیمروئی بکنیں، مئے باندات کہ استاں، مئے چک و چلانگ کہ استاں، آ چون دیما کاہاں تو آ وانگ و زانگ ءِ نیمگا کاہاں و سرپدی ءِ نیمگا کاہاں و مئے راج چون دیما روت و ترقی کنت۔ جی، باز باز منتوار، مئے ریحان دشتی صاحب، شما ہمراہداری کو، شما اے ٹاپک سرا کسنا وشیں تجزیہ پیش کو۔ مئے گوں ہمراہداری کنگایا ریحان دشتی ءَ شما گپ گوش داشتاں کہ دانکہ مئے راج کسنا راجی راہشون و مئے نیشنلسٹ پارٹیانی کسنا سروک آ یک جاگہ نہ باں، یک پیجے نہ باں، بلوچستان ءِ جیڑہ ہمے رنگا کسنا شنگ و شانگ باں۔ پرچا کہ راجانی مستریں کسنا معاملہ کسنا ہمے سروکانی دستا ایں۔ اگر اے سروک کسنا وت ما وتا یک جاگہ بباں و یکیں پیجا بیایاں، گڑا ہمینچو کہ جیڑہ و جنجال استاں، آ یک پہ یکا گیشینگ باں۔ تو چو کہ ما یک ون پوائنٹ ایجنڈا کہ کسنا گپ جا، آ بالکل راستی ءَ گوں ہمگرنچے۔ اگاں بلوچستان ءِ وشحالی، ترقی، دیمروی اگر المی ایں، اگر درو لوٹاں، درو راجی راہشون لوٹاں، سیاسی جماعت لوٹاں، ہر کس کہ لوٹی بلوچستان کسنا وشحال بہ بی، گڑا بلوچستان ءَ ایجوکیٹ کنگ ءِ ضرورت ایں۔ اور اور ایجوکیشن کہ است نا آ فری بیگ لوٹی۔ داں وہدے کہ بلوچستان ءَ ہمک ورنائے، ہمک چکے آ کس کہ است نا وانگ و زانگ حاصل نہ کن، آ گڑا بلوچستان ءِ باندات ءَ چون کہ است نا بدلی کت کن، چون بلوچستان ءِ دیمروی ءَ وتی کردارے ادا کت کن، جاکہ دروگ کہ وانگ و زانگ ءَ گوں ہمگرنچ باں، پرچا کہ دنیا ءِ دیمروی، مزنیں ملکانی ترقی ءِ راز گوں ایجوکیشن ءَ بندوک اِنت۔ تو ایجوکیشن بلوچستان ءِ واستہ ضروری، تو ایشی ءِ واستہ اژدری اِنت کہ آ مرکزی بلوچ راہشوناناں یک پیج ءِ سرا بوگ لوٹیت۔ گوں ہمے دانک ءَ من ءَ بدیت رضا، اللہ ءِ۔